حق موجود دوستو، حاضر آهي سنڌ جي عظيم شاعر حليم باغيء جو هڪڙو خوبصورت نظم، هر روز تون اچجان ڪنريء ۾. هر روز تون اچجان ڪنريء ۾، هو چتون پکي چنريء ۾، هر روز تون اچجان ڪنريء ۾. هو چتون پکي چنريء ۾، هر روز تون اچجان ڪنريء ۾، آ بڙ تي ڪوڪ پپيهي جي ۽ ڌڙ ڌڙ گاڏي بيهي ٿي. آ بڙ تي ڪوڪ پپيهي جي ۽ ڌڙ ڌڙ گاڏي بيهي ٿي، گاڏي جي ڏٻي مان ڄاڻ لٿي. گاڏي جي ڏٻي مان ڄاڻ لٿي، هو جوڀن جي سپنن جي سٿي. گونگهٽ کي جهلي پايل ٿي ڇلي. گونگهٽ کي جهلي پايل ٿي ڇلي، اکڙيون جي کڻي ته به ڀيد کلي. ڪن ڪچ ڪچ پن سفيدي جا ۽ توسان گڏ به ڪهاڻي آ. ڪن ڪچ ڪچ پن سفيدي جا ۽ توسان گڏ به ڪهاڻي آ. ها مان ڪهاڻي جو نه نائڪ، ها مان ڪهاڻي جو. ها مان نه ڪهاڻي جو نائڪ پر تنهنجي سوڀيا جو گائڪ. هي ٿورا بند ڪويتا جا هڪ شاعر وٽ ٻيو هوندو ڇا؟ هي ٿورا بند ڪويتا جا هڪ شاعر وٽ ٻيو هوندو ڇا؟ جي چاهين توکي ڀيٽ ڏيان جي سرجيا مون بي هنريء ۾. هر روز تون اچجان ڪنريء ۾، هر روز مان ايندس ڪنريء ۾، هر.